आप देख सकते हैं यहाँ पे तो रहा हॉस्पिटल में आग लगती हुई कोविड वार्ड में सपोर्ट करना इस पाज़ नहीं मन जहालत है स्कूल में क्या या पर कि नहीं काम करन तपर कि नथन तो क्या जिम शासन आत्मस माहिर कर یم چھ پنن کم انجاب دیوان بصورت بڑ بہترین اندازس اندرن تو انشاءاللہ کہ ہم انتو پتہ گش نار کنٹرول کیاز کی اندرش نار وارڈ ترس اندر سکم صبرس اندر یم زن کار کن چھ مطلب زن یتنسن پولیس کے افراد چھ یم چھ پنن کم انجام دیوان تو یتنسن لیٹسٹ ٹیکنالوجی انشاءاللہ اللہ تعالی کری رضی سارنی پیشنٹن رب العالمین تھوی حفاظت پرت اکس پیشنٹس یہ سورا ہاسپٹل اندر ونکس یہ نار چلان یتنس تو ربس کرو دعا اللہ تعالیٰ دین سرسی نجات رب العالمین کرن رحم وارڈ ترہس من گو یتنس نار نمودار تو یت من ونکس فائر سروس پن کم انجام دیوان یت من لیٹسٹ ٹیکنالوجی ہز یس زن ونکس یتنس گاڑ تو یہ ونکس آمت یور کنتھ تو بیسکلی کور رب العالمین رحم تو سری ٹھیک کھانا بامبرنچ ضرورت رب العالمین کر رچر انشاءاللہ سارن بٹ ونکس سری پریشانی مزن یتنس تو یت من عوام اس تم پیشنٹس اندر تم تو سٹھا پریشانی اندر
رب العالمین کر رتے انشاءاللہ سوری ہتن وی کنٹرول گھن بٹ وی چیز پرواہ اللہ تعالیٰ کر رسر انشاءاللہ سرسی پیشنٹ شیٹ اللہ تعالیٰ کرو دعا رب العالمین پریت اتھاؤن صحیح سلامت رت اکس کر پن مدد تک اکس کر پن حفاظت اس زن وچان چھو تھی ونکس اک طرف کورونا وائرس یعنی کہ لپیٹس من ہن آئی سن بھائی سان ماج سن بھائی سن اولاد سان ہمشیر یم زن اک طرف تک سی جدوجہد کران تو یپر کن سورا میڈیکل انسٹیٹیوٹس من اس نار تہ ظہر وارڈ ترس مز مگر یت مز فائر سروسن بڑا اہم رول ادا کور لیٹسٹ ٹیکنالوجی ونکس یمن نشن تو بذریعہ کیمرہ اچھا وت کیمرہ اٹیچڈ اس کیا محترم اچھا کیمرہ اٹیچڈ اچھا کیمرہ ات مطلب اچھے نفر ات تو ات مزھ بیسکلی پن کارکنن تو اس زن لیٹسٹ ٹیکنالوجی ہت ونکس سورا انسٹیٹیوٹس من وارڈ نمبر ترس مز یہ نار ظہر گو تو رب العالمین سن مدت ستھ یہند کر گو یہ کنٹرول انشاء اللہ ساری صحیح سلامت کھانا بامبرنی ضرورت مگر یم زن لکھ اس یتنسن یم سٹھا پریشانی حال تو اکہ طرف کورونا وائرس اکہ طرف باقی چیزن اکہ طرف پیشنٹ اکہ طرف پن پان تو دعا کرو یہ خطر کہ رب العالمین تھین پریت اکس صحیح سلامت رب العالمین تلین یہ وبا اس نشن اللہ تعالیٰ کر ونکس امہ نار نشن اس نشن نجات دین پروردگار کیازہ کہ بیسکلی اس زن ڈپارٹمنٹ فائر سروس کہ بہترین اندازس من اس زن لیٹسٹ ٹیکنالوجی یمن ونکس یتنسن چھت امیک استعمال کور یمو یت سکمز سورا ہاسپٹلس نشن تو رب العالمین کور سوری حل مشکل کنٹرولس من سوری انشاء اللہ کھانا بامبرن ضرورت اللہ تعالیٰ کر سرسی حل مشکل یہ اس وارڈ ترہس من یتنس نار اس ظاہر گوت ون کی منٹ بروٹ تو بٹ فائر سروسن دیت نا زیادہ ٹائم کی آئی تو گو کنٹرولس من ون تک واٹر سپرے چلان پیٹ کنیت اگر تھی وچو کہ ترے گاڑی فائر سروس زن یتنس وارڈ ترہس من ونکس ات یہ چھکان تو مگر یم سات تھی وچو کہ لکن ہند یہ سٹھا تعداد کہ اڑین مول اڑین بوئے اڑین بینہ اڑین ہمشیر اڑین کھانا وارڈس من تم آئی ساری تک کڑھنے تم آئی منتقل کرنے باقین وارڈن کنت یت من ہیلتھ ڈپارٹمنٹک ورکر اتنے پن تمو تہ نبو پن ڈیوٹی تمو تہ کور پن ات من رول ادا تو پریت اکس کرن رب العالمین حفاظت اس زن تھی وچان یت من کہ فائر سروس یت من پن پان یا پن پان یہ پن کم دان ونکس انجام اس زن یہ نار اس لوگمت بیسکلی یہ وارڈ ترہس من وارڈ ترہس من اس یہ نار لوگمت سورا سکمزس مگر بامبرن ضرورت کی ساری صحیح سلامت ساری اللہ تعالیٰ سندس فضلس من اللہ تعالیٰ سندس احسانس من رب العالمین کور سرسی حل مشکل تو بہرحال